پہلے جیڑھے لکڑے ہوندے ہن، پہلے پرتل آلا بھئیاں ہوندے ہن، تے ٹاہلی آلا ہوندے ہن، کیکر ہوندے ہن، ٻیر ہوندے ہن۔ اڄ کل او مہانگے تھی ڳئے ہن، ٹھیک ہے نا، پٹھواری دے حساب دے لوگ وچیندے ہن۔ اے پاپولر ہن اڄ کل چلدے ہن۔ سارے کوں۔ ساݙا ناں ہے عبدالرحیم۔ اساں اے 14 سال کوں اے کام کریندا رہندے ہیں، مزدوری ہے نا، لکڑ دا کام کریندا رہندے ہیں۔ بس گزارا تھیندا ہے سارا۔ پہلے اساں جیڑھا کام کریندے ہیں نا، تقریباً ݙینہہ دے وچ 50، 60 چرپائی اساں بݨیندے رہندے ہیں مشین دے اتے۔ کاروبار تیز ہوندے ہن۔ اڄ کل تقریباً 15، 16، 20 تک اساں بݨیندے رہندے ہیں چرپائیاں۔ مشین دا آسان ہے، لیکن جیڑھا ہتھ دا کام ہے نا، او چنڳا ہے اوندے کول۔ او ستھرا ہوندا ہے ذرا۔ والد صاحب اے کام کریندے رہندے فرنیچر دا۔ اساں ویسے اے کام کریندے ہیں۔ شکر ہے، رزق ݙیندے ہیں اللہ دی۔ پہلے جیڑھے مضبوطی ہوندے ہیں نا، پہلے مضبوطی ہوندے ہیں لکڑ دے وچ، چرپائی دے وچ مضبوطی ہوندے ہیں، لکڑ ستھرا ہوندے ہیں پہلے۔ اڄ کل تاں پاپولر ہیں، ان دا کوئی گارنٹی نہیں ہوندے ہیں۔ پہلے لکڑ the guarantee وی ہوندے ہیں۔ لوہے دا جیڑھا نا ریٹ تے لکڑ دا فرق کونی نا۔ لوہے وی لکڑ دے برابر تھی ڳیا، مطلب ہے لکڑ والے زیادہ نہیں گھندے، لوہے والے گھندے تقریباً چرپائی لوگ۔ جیڑھا رنگ ہوندے ہیں، پہلے پکا ہوندے ہیں، اڄ کل اے رنگ کچا ہوندا ہے۔ ہک ݙو وار بارش لڳ ونڄے پاوے دے اتے، خراب تھی ویندے دستی۔ چرپائی دا اے فٹنگ صرف۔ فٹنگ صحیح بݨ ونڄے نا، فٹنگ دے وچ صحیح چرپائی آ ونڄے نا، خراب نہیں تھی ویندے اڳوں تے، نہ ڈینگا تھی ویندے، نہ خراب تھی ویندے، نہ ترٹ ویندے۔ پہلے کول جیڑھے نا مضبوطی ہوندی ہوندی۔ اتھے جیڑھے لوگ آندے کو تو صحیح شے او منگدے ہن، ستھری شے منگدے ہن، لیکن سستا وی منگدے ہن۔ اے ڳالھ وی سستے لوگ بہت زیادہ کوشش کریں سستے دا۔ اے لکڑ صحیح منگدے۔ لکڑی دے چارپائیاں دی ڈیمانڈ پہلے کول گھٹ ہے، لیکن انہاں دے لکڑی دے چارپائیاں کوں جیڑھے بندے پسند کریندے نا، پراݨے لوگ، او ہݨ وی پسند کریندے پئن تے او پراݨے لوگ گھن ویندن۔ زیادہ تر دیہات دے لوگ جیڑھے ہن، او لکڑی دی چارپائی کوں زیادہ پسند کریندن۔ تے شہر دے لوگ جیڑھے غریب طبقہ ہن، او ول لکڑی دی چارپائی گھن ویندن، کیونکہ لکڑی دی چارپائی تھوڑی سستی ہے۔ اس واسطے شہر دے لوگ گھن ویندن۔ تے دیہات دے لوگ چاہے سستی ہووے یا مہنگی ہووے، او لوہے دی چارپائی کوں گھٹ پسند کریندن، لکڑی دی چارپائی کوں زیادہ پسند کریندے پئن۔ پہلے دی نسبت کم ایندا تھوڑا گھٹ تھی ڳیا ہے، لیکن اے کہ لکڑی دی چارپائی کوں زیادہ تر خوشیندے ہن پراݨے لوگ۔ نویں نیو جنریشن جیڑھی ہے، او زیادہ تر لوہے دی چارپائیاں گھن ویندن، لکڑی دی چارپائی او گھٹ گھن ویندن۔ تے دیہات دے وی زیادہ چلدی پئی ہے۔ کم مشین والا تھی ڳیا ہے، ہتھ دا کم بالکل ختم تھی ڳیا ہے۔ لکڑی دے چارپائیاں ساݙے چشمے تک، ٹھیک ہے جی، وت انوں ٹاک تک، وت انوں درابن، چودھوان تے کلاچی تے رمت تک، اے لکڑی دے چارپائیاں ساݙے چلدے پئے۔ جیڑھا بندہ اگر آکھے بھئی ساکوں سپیشل چارپائی چاہیدی ہے، ساکوں سپیشل بݨا کے ݙینے، اوندے تے کافی ٹائم لڳدا ہے، او ہتھ دے اتے ساکوں بݨاوݨی پوندی ہے، مشین تے اوکوں نہیں بݨیندے۔ اوندے تے کافی ٹائم لڳدا ہے، لیکن او بہترین چارپائی اساں بݨا کے ݙینے ہوندے ہیں۔ تھوڑی کاسٹ اوندی زیادہ تھی ویندی ہے، لیکن اساں بݨا کے ݙینے ہوندے ہیں۔